ماشاء الله منهنجي راڻي ته اڄ چوڏهينء جو چنڊ پئي لڳي. ايترو سينگار نه ڪندي ڪر، متان نظر لڳي وڃي. ڪيئن لڳندي نظر؟ نظر ته ڌارين جي لڳندي آهي. توهان ته سڀ منهنجا پنهنجا آهيو. بس راڻي، هاڻي وقت ٿورو آهي. جلد تنهنجي لاء گلن جي سيج سجايل هوندي. سڳيء ۾ ويڙهيل وار هوندا ۽ چنڊ جهڙو چهرو تنهنجو گهونگهٽ ۾ سجايل هوندو ۽ تون ڪنوار ٿيندينء. تنهنجي ڪنوار؟ ها، تون سچ پيو چوين. راڻي، مان ڪڏهن ڪڏهن ائين سوچيندو آهيان ته تون مون کان سئو ميل پري هلي وئي آهين. مان سڏ ڪندو آهيان راڻي ته موٽي اچ راڻي، موٽي اچ، پر تون گم ٿي ويندي آهين، ڇو؟ ڇا اهو منهنجو وهم آهي؟ پيار ڪندڙ وهمي هوندا آهن. توکي وهم آهي. وهم جو ته علاج ئي نه هوندو آهي. باقي توسان بچپن جو رشتو اهو ته جڙندو رهندو توسان گڏ. پيار به تون، سينگار به تون. ها راڻي تون سچ ٿي چوين. چاچا توهان اچي ويو؟ ها. بابا مان توهان جو ادا جي شادي ڪران نه ته راڻي جي پيار ۾ چريو ٿيندين چريو. ڇو ٿيندس چريو؟ جيسين تائين بابا ٺيڪ نه ٿيندو مان شادي نه ڪندس. ڀلا ڊاڪٽر ڇا چيو؟ اهو به دور هوندو هو جو حڪيم پري کان ڏسي ۽ بيماري سڃاڻندا هيا. هاڻي ته ڊاڪٽر مرادي رپورٽ کان سوا بيماري سڃاڻن ئي ڪونه ٿا. ها بابا اهو به دور هيو جو چانهه نه هوندي هئي. جو لسيء جو لوٽو ۽ مکڻ جو چاڻو کائي مڙس مڪ سان سري سان ڪيرائي وٺندا ها. ڇا ٿيو آهي چاچا خير ته آهي؟ ابا سڄو ڳوٺ ٻريو پيو آهي ۽ توهان توهان ڪنن تي هٿ ڏئي ويٺا آهو. ها پٽ تون سچ ٿو چئين. ڏسين ٿو نه هن ڳوٺ ۾ ڪيڏو ظلم ٿو ٿئي پيو. ڇا ٿيو آهي ڇا ٿيو آهي؟ ٿيو اهو آهي جو گلبهار کي پاتر وڏيري اهڙا آيا آهن جو دل خوش ڪري ڇڏين. ها دادا خدا بخش اها اسان کي به خبر پئي آهي ته چاچي گلبهار کي ڏاڍا پادر آيا اٿن. افسوس جهڙي ڳالهه آهي. ان تي ان جي پٽ تي الزام به اهو اٿن ته ڌيرن کي باهه انهن ڏني آهي. بيگناهه آهن. انهن کي ته ڦٽن جي ڌيري جي خبر ئي ناهي. چاچا ڪو مري يا جيئي پر تنهنجي لاء ته خوشيون. هوندو هيو ننگر خان سڄي ڳوٺ وارن جي سار سنڀال لهندو هيو. هوندو هيو ننگر خان ته سڄي ڳوٺ جي سار سنڀال لهندو هيو. ڇا ٿيو ابا؟ ڪيو وري. هوندو هو ننگر خان ڪيو. ها پٽ هوندو هو ننگر خان ته سڄي ڳوٺ جي سار سنڀال لهندو هيو. ها پٽ هن جا پٽ ته دير ئي ڪونه ٿا ڪن، زندهه زمين ۾ ماڻهو پوري ٿا ڇڏن. چاچا خدا بخش ماڻهو موچڙا ٿا کائن ۽ تون خوش ٿو ٿين؟ بابا ماڻهن کي موچڙا لڳندا ته مان خوش ڇو نه ٿيندس؟ خدا ڀلي بخش ڪرين پر خدا بخش بخش نه ڪندو.